توتدو سونرا یوزون او زنان مدینه‌یه، سپدیز سو هجر اودونا. سپدیز سو هجرین اودوندا یانان داغلی سینه‌یه، باور بو باغری قان سؤزونو ائتمه‌دیز نییه؟ بورا باخ، عجیب بیر عالم، دئیه‌سن الله. گؤردوز دئدیم، غزال ملک منظریم گلر. قویماز گؤزومو یولدا علی اکبریم گلر. بوندان بئله‌سی ائشیتمه‌لیدیر ها. ائتدی او ناتوان بالا سعی نهایتین، دوردو ایاغا، صاف ائله‌دی خسته قامتین. اللری اورکده توتدو سماواتا صورتین. ای روح و جان پیکر بی‌جانه قایتارا. ای یوسفی جلال ایله کنعانه قایتاران، بیر بنده‌ی علیله و دلخونوم سنین خدا. تنها نه بنده، عاشق مفتونوم سنین. قایتاردین اکبری منه، ممنونوم سنین. به به. بیلدیم کی درگاهیندان الی بوش قاییتمارام. ای بیلدیم کی درگاهیندان الی بوش قاییتمارام. گر وئرمه‌سن شفاده منه شکوه ائتمه‌رم. واردیر یئری قولاق آس، بو غصه‌ده گر یانسین ای اورک. بیلمیردی کربلادا ییخیبدیر ائوین فلک. بیلمیردی باشینا سالاجاقلار قارا لچک. توتموشدو بیر تبسم زیبا دوداغینی، جمع ائتدی رختخوابی، سوپوردو اوتاغینی. ائیلیردی اؤز اؤزو ایله او مظلومه گفتگو، نقشه چکیردی اول اولا کیمله روبرو. صحن و رواق منزله سپدی بیر آز دا سو. هه، ایکی-اوچ دنه ترکیب قورتاردیم، باخ. صحن و رواق منزله سپدی بیر آز دا سو. شاید دئدی قوناغیمیز اولدو، سؤز اولماسین. شاید دئدی قوناغیمیز اولدو، سؤز اولماسین. عسگر ایمکله‌ییب قاچاجاق، قوی توز اولماسین. آی داد بیداد. آی التماس دعا ائله‌ینلر. بئله ده شاید دئدی قوناغیمیز اولدو، سؤز اولماسین. عسگر ایمکله‌ییب قاچاجاق، قوی توز اولماسین. الی باشیوا باشین دولانسین، آی قارداش. یا حسین. ها. توز ائیله‌یر اذیت او خوش منظر عسگره. منیم اؤزومو یاندیران بودور. او قدری آغلامیشام، عجایب ازین گرک حقی ادا اولا. توز ائیله‌یر اذیت او خوش منظر عسگره. ایندی صغری کوچه‌یه سو سپیر. اونون دؤوره‌سینده‌کی بانوان یانا-یانا آغلاییرلار، اللری اورک باشیندا. الله، صغرانین خبری یوخدور. توز ائیله‌یر اذیت او خوش منظر عسگره. باشدان آیاغا جسمی گوله بنزر عسگره. آماده ائیله‌دی سونرا یئر بستر عسگره. التماس دعا. آماده ائیله‌دی سونرا یئر بستر عسگره. شاید دئییردی ایندی ائوه چاتدی قارداشیم. یورغوندو بلکه چاتاجاق ائوه یاتدی قارداشیم. کیمی. عزیزیمین طرفیندن اوخویان، قوربان اولوم اوستاد عزیزه. آللام او دلستانیمی آغوشاجان کیمی. هئی ائیلرم، هئی ائیلرم قوجاقدا گول ارغوان کیمی. گول نازینی اؤزوم چکرم باغبان کیمی. بورا باخ. نازین چکیب اونون بیلرم من نیازینی. نذر ائتمیشم گرک اؤپم اول بوغازینی، آی قارداش.